اس ویلے نکل ڳئی ڳالھ۔ کوفے دے قریب آ تے ہک مائی بی بی رووی رووی آ ڳئی۔ توجہ۔ آہدی اے قافلے والیو، اللہ واسطے رک ونڄو، میں لاچار ہاں، میݙا ہکو ہکو لال ہے تے ݙاڈھا بیمار۔ اڳے قافلے ٹردے ہن، ہر قسم دی ہر چیز، ہر ضرورت مہیا ہوندی ہے۔ وچ ڈاکٹر وی، طبیب وی، ہاں جی، تے سارے سسٹم ہوندے ہن، قافلے جو ٹردے ہن۔ انہاں آکھیا، کوئی حکیم طبیب ہے تاں میکوں ݙسو۔ انہاں ساریاں مذاق کیتا، خوشی اچ جو ہن۔ خوش جو تھیندے ویندے ہن، اصغر دا سر کٹ کے خوش ہن، اکبر دا سر کٹ کے خوش ہن، قاسم دا سر کٹ کے خوش ہن، نونہال ہن، پیندے پئے ہیں، ہݨ انعام پیندے پئے ہیں۔ اوئے بدبختو، تساں تاں انعام اڄݨ پاوݨے، تے سادات تے رب توں انعام پا۔ سبحان اللہ۔ انہاں رب توں انعام پا گھدا ہے۔ او مائی جو رو کے آکھے، او قافلے والیو، میݙا ہکو لال ہے تے ݙاڈھا بیمار ہے، کوئی حکیم ہے؟ انہاں مذاق کیتی، طنز کیتا سید تے، انہاں کہا، اے ݙیکھیں نا، جیندے مونڈھے تے مہار ہے، تے ایہو حکیم۔ بھڄ کے آ ڳئی تے ݙیہدی اے، آکھو کہیں ویلے ڈھاندے تے کہیں ویلے اٹھی۔ منہ تے کپڑا پائی ویندے تے رو رو حال ونڄائی ویندے۔ آہدی اللہ واسطے رک کے میݙی ڳالھ تاں سݨ، میݙا پتر بیمار ہے تے تیرا ناں آکھے نے توں حکیم ہے۔ اوں آکھے تیکوں کئیں آکھے؟ جیڑھے اے قافلے دے لوگ جیڑھے ٻاہروں جناب تلواراں چائی ودن تے دفاں ودے وڄیندن تے عربی وچ گانے ودے آہدن۔ انہاں آکھے۔ آپ نے ایویں سر توں کپڑا جو ہٹائے، اکھاں وچوں پاݨی نہیں، اکھاں وچوں خون جاری آ۔ آپ نے سر چا ڳیا، بی بی سچ آکھے، ہن تاں کوڑے پر آکھیا سچ نے۔ انہاں سچ آکھے، میں وی حکیم ہاں، میݙا بابا وی حکیم ہے، میݙا نانا محمد وی حکیم ہے۔ پر بی بی ڳالھ سݨ، اساں قیدی آئے، اساں قیدی آئے، انہاں دی قید وچ آ، اجازت گھن آ میں نال۔ ول بھڄ پئی اے، قافلے والیو مہربانی، اجازت نہ ݙیو۔ انہاں جناب کھل کے آکھے، انہاں آکھے چلو جھٹ تماشا سہی، شغل سہی۔ شغل تاں ݙیہدے آئے، اڄ او پیا ویندے بیمار کوں شفا ݙیواوݨ، جیڑھا خود بیمار، سبحان اللہ۔ جیڑھا خود لاغر اے، او پیا ویندے، ݙیکھوں کیویں علاج کریندے۔ اجازت مل ڳئی ہے تے بی بی نال چلائے تے ٹر پئی ہے، گھر دے قریب ڳئی ہے، دھی آ ڳئی ہے، اماں دیر کر ݙتی، ویر مک قضا پھیرا پا ڳئی ہے، میݙا ویر اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ بھیڄ ݙے حکیم کوں، کئی لوڑ نہیں، ضرورت نہیں حکیم۔ آہدی اے سوہݨا، تکلیف دی معذرت، ایں جا تئیں آئے ہو۔ میݙا پتر تاں مر ڳئے، ہݨ آوݨ دی کیڑھی لوڑ ہے؟ سید نے مونڈھے تے ہتھ رکھے، ہتھ رکھ کے آہدے، کملی تھی ڳئی ہے، نہیں سمجھی ساکوں، اساں عام حکیم نسے، لوگ جیندیاں دا علاج کریندے، اساں مویاں دا وی علاج۔ سبحان اللہ۔ آکھو جس ویلے سید نے، سید، سبحان اللہ۔ قربان تھیواں، نیڑے ڳئے۔ آہدے اٹھی وے اٹھی، بھیݨ روندی کھڑی ہے۔ مائی روندی کھڑی ہے۔ انہاں دا کوئی راہی کائنی۔ بولو۔ بھلا ایویں تھی سڳدے؟ ایویں تھی سڳدے؟ ہاں، سݨ، توجہ کر، ایمان تازہ کر، صحیح حدیث پیا سݨیں نا۔ ہک مائی مکے وچ آ، مکے وچ ہجرت کر کے مدینے آئی، جنگ تھئی، پتر ڳئے شہید تھی۔ پتہ لڳ ڳیا جو پتر مر ڳئے تے بھڄدی بھڄدی سوہݨے محمد دے کول، میں چنڳی آئی ہاں تیرے نال سوہݨا۔ ہکو پتر آ، نہ گھر والا رہیا، نہ کوئی ٻئی دھی ہے، نہ پتر ہے، ہکو ہا، اوہی مر ڳیا۔ میں پچھاں ویندی پئی ہاں۔ میں پچھاں۔ اوں آکھیا، رکسیں کیویں؟ اوں آکھیا، رکساں تاں جے پتر آسی۔ سبحان اللہ۔ پتر ڳئے مر۔ شہید تھی۔ اوں آکھیا رکساں تاں جے پتر پچھاں آوے۔ ہݨ حضور ٻیٹھن، کیا جواب ݙیوݨے؟ اے آہدی میں پچھاں ویندی ہاں، پچھاں آلا میں کفر وچ ویندی ہاں، یا پتر ݙے۔ نبی دے غلام آئے، حضور پچھے، اوئے ݙس تیݙا پتر کتھاں ہے جیڑھے توں پچھوں آندا؟ سبحان اللہ۔ ٻیٹھے ہی کہہ رہے۔ حضور کوں پتہ ہے، حضور کوں پتہ ہے، پتر شہید تھی ڳئے۔ مائی کھڑی آہدی ہے، میں پچھاں ویندی ہاں، میں تیری آس کر کے آئی ہاں، تیری تانگھ کر کے آئی ہاں، میݙا تاں مر ڳیا، میں پچھاں ویندی ہاں۔ حضور ٻیٹھے تے ہک بندہ جو آئے نا اتھوں میدان وچ، اوئے ݙس سائیں دے پتر کوں ݙٹھا وی کتھے؟ اوں آکھیا سوہݨا آندا پئے۔ سبحان اللہ۔ آندا پئے۔ تے مائی پریشان تھی ڳئی، اوں آکھیا ہݨ اطلاع ملی ہے جو شہید تھی ڳیا، آندا پئے، ݙیکھاں تاں سہی۔ ایویں 5 منٹ the time گزرے، پتر آ ڳئے۔ سبحان اللہ۔ سرکار دے پیریں ڈھے پئے، سوہݨا مہربانی ہے، مہربانی ہے، دلجوئی چا کیتی ہے، نہ تے میں رل مراں۔ آپ نے فرمایا، ڳیا تاں ٹر آ، محمد ولوا ݙتے۔ سبحان اللہ۔ ڳیا تاں ٹر آ، محمد ولوا، توں جو رووݨ پئے ڳئی۔ میں آکھیا، میݙا کوئی کہہ نہیں۔ میں ہوں کوں چا کے گھن ونڄݨ والے کوں، ٻیاں کوں گھن ونڄ، ہک کوں پچھاں ولݨ ݙے جو مارو۔ بولو یار۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے غلام سید میرے تے ونڄ کے ڳلیں کر کے آہدے، قم بإذن اللہ، اٹھی، اٹھی ٻیٹھی۔ تے حیران تھی ڳئی ہے مائی بی بی تے آہدی ہے، او سیدا، میݙا ہک کم ہوئے تے جیوائی ویلے اپݨے 72 کہائی ویلے، میکوں سمجھ نہیں آئی۔ دھڑ کربلا وچ پینی تے سر نال چوائی ویلے، اپݨے 72 تاں نہیں بچائے۔ سید سوہݨا جواب ݙتا ہے، ایمان والا سݨ کے ٹھر پوسی۔ سید آہدے، بی بی، او تیݙا مر ڳیا ہا تے جیوائی وینا، میݙے مر کائنی ڳئے، میݙے اصغر توں گھن کے حسین تک ونڄ ݙیکھ، اڄ وی قرآن سݨے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے غلامو، جنہاں کوں تربیت سوہݨے محمد دی سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہاں ول جناب من سوہݨے محمد دی شریعت دا، دین دا حق ادا کیتا۔ اے جیہاں پاݨی لائے حسین نے، لکھاں خارجیت آسی پئی، لکھاں خارجیت آسی پئی، لکھاں بدطینت جناب بادشاہ آسن پئے، بد کردار آسن پئے، بد اخلاق آسن پئے۔ اڳ جناب دین اسلام دا پودا جیڑھا حسین لا ڳئے، قیامت تک رکݨا کائے، قیامت تک اے پودا سکݨا کائے نہیں، اے ہرا بھرا ہے، قیامت تک ہرا بھرا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک حاضری قبول فرماوے۔ آمین ثم آمین بحرمت سید المرسلین۔ میرا جوان۔